ضلع کیچ ءِ تحصیل تمپ ءَ گوستگیں روچ ءَ ترندیں ہور ءُ گوات ءِ سوب ءَ بالیچہ فیڈر ءِ کمبہ ءَ چہ برز کپتہ۔ شش روچ ءَ برزیں کہ تیوگیں بالیچہ ءِ مھلوک کوراسی ءُ ترندیں گرم ءَ آیانی زند جنجال کتہ۔ اے بابت ءَ بالیچہ ءِ مھلوک ءَ گوشت۔ واجہ شما انچو کہ گندگا ئے، اے مئے حال عوام ءِ، ما کجا بربادیاں ایں۔ یک برپی لادی اتکا 1500، 1600، ما برباد ایں۔ اوٹ ءِ باریگا ہر یکی تچانے، اے گوشی من کائیں، پرسی بھی ہر یکی تچانے، ہمے وزیر و گزیر و ایدگہ آدگہ درستی کاراں ہر یکی تچانے کہ بیائے پلانی پرسی ما رویں۔ مرچی مئے حالا بچارے، ما چو بزگیں عذاب ایں ایریں۔ گونڈو انچو بزگاں، گونڈیں چکاں عذاباں، مسجداں آپ نیستیں۔ یک مردمے ہمت نہ کن، ایکسیان و ایدگہ آدگرانی گپاں و مزنیں مزنیں اوٹانی ٹیم چیا بگندے، تو گوشے کہ اشاں چہ شتریں مردم نی۔ ہر یکی تے لوگ پہ لوگ با تچان، لوگ پہ لوگ۔ ما منت گریں حاجی اکبر آسکانی صاحب ءِ، باز باز منت گریں کہ آ مگما ٹیلیفون ءَ گوں آن لائن مگما باقاعدہ ٹیلیفون ءَ گوں مگما آن لائن مگما گپ جنگا ایں۔ ما باز باز آئی منت گریں۔ دگہ ہچ وڑیں چی نیت کمے کرا۔ یک گروپی نیت کا نہ، نہ چی والا اتکگاں، نیشنل پارٹی والا اتکگاں، نہ عمل گروپ اتکا، ہچ وڑیں مچی نہ بوتا، بغیر آسکانی آدمی مارا کس ءَ چی مساعد نہ کتا۔ گندگا شما مئے حالا، اوٹان ٹیم بھی شما دپ روچی 20 رندا کائے، لوگ یلہ نہ دیے، پلانی پرسا رویں، پلانی پر، مرچی کجا ہے شما؟ بیائے نا، مئے حالا بچار، ما چو بزگیں، مئے عواما بچار چو عذاب ایریں۔ الحمدللہ، اللہ شکریں کہ ما بجلی کہ مئے کش ہوتا، ما مسیت توکا ما سک سک کمزوریں، مئے جماعت مردم انتہائی سک کم مکنتو۔ او دزماز گرگ واسطہ ما آپ مئے کرا نیستی، او ورگ واسطہ مئے کرا آپ نیستی، اور ما ای تار کے وقتی کہ سستگا ما سک تاوان تکلیفیں۔ بالیچہ فیڈر نیمگا چہ ما انشاءاللہ عوام ءِ باز شکر گزاریں۔ ما اتکگیں، ما ادا مئے کار بیگائیں و مارا چہ حاجی اکبر آسکانی صاحب نیمگا چہ آئی ٹیم بھی مئے ہمراہیں و آئی باز مدد مارا کتا و ما وتی کار وت کتا۔ ایکسیئن نیمگا باقی تربت مثلاً کے ایف سی او نیمگا چہ مارا ہچ تاوان نہ رستا۔ بازاری کمبہ ٹوٹل تقریباً 30 کمبہ کپتا۔ وھدے کہ ادا مین لائن کہ گوزگا ہے، اودا 132 کے وی، اور صبح سرا محراب صاحب اتکگا، اودا ما شتیں محراب کرا، ما گو کارا بند کن، کارا بند مکنے۔ شما برو اودا تربت ایکسیئن کرا، شمارا کمبہ داں۔ ما کہ اودا شتیں، اودا ایکسیئن ما کہ نمشا ما ریکارڈے بنائیں تا، شرادیں کوئٹہ، شمارا کمبہ رسی۔ ما چارے اودا ہچ نیستیں، باقی آسکانیا گو ما شمارا کمبہ دیں آسکانی صاحب مردماں۔ باقی زی ادا اتکگے تا مارا شش کمبہ آسکانی مردماں داتا۔ باقی منی خیال مئے اودا ووٹے لیڈر تنا آسکانی نہیں۔ نیشنل پارٹی ہم ادا ووٹ لوٹی، عوامی ہم ووٹ لوٹی، و باقی اے دگہ جمعیت والا ہم ووٹ لوٹاں۔ انگت تک نہ اشانی نمائندہ ادا ظاہر، مارا روچے مرچی آتکا جست کتا بے شما چے مسئلہ ای و ننگ دے لیڈرانی جندا کہ گوما رابطہ کتا۔ گڈسرا مھلوک ءَ گوشت کہ ما چہ زند ءِ بنکی آسراتیاں چہ زبہراں۔ ہفتگے بیت بالیچہ فیڈر ءَ لین نیست و عوامی نمائندہانی گوشاں مورے ہم نہ وارت۔ بالیچہ ءِ مھلوک ءَ مشیر فشریز حاجی اکبر آسکانی ءِ منت گپت کہ آئی ءَ بالیچہ فیڈر ءِ کمک کتا۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ حکومت و محکمہ کیسکو ءِ ذمہ واری انت کہ کمبہاں زوت ءَ چہ زوت مک بکنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔